ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، يۇقىرىدا ئىككى پارچە لېكسىيەلەرنى ۋەتەنداشلىرىمىزغا تونۇشتۇردۇق ۋە سۆزلەپ ئۆتتۇق. ئەمدىلىكتە تەھلىل قىلايلى. كورېيەنىڭ ۋەزىيىتى ھېلىقىدەك. ھازىر پياۋ چىڭخۇي ئاساسىي قانۇننىڭ، قانۇن سوتىنىڭ مەجبۇرلىشى ياكى ئېلان قىلىنىشى بىلەنلا خىزمىتىدىن ئىستېپا بەردى. لېكىن بۇ ئايال پىرېزىدېنتنىڭ، پياۋ چىڭخۇينىڭ، بولۇپمۇ سوت سىستېمىسىنى كورېيەگە ئېلىپ كىرىشكە قوشۇلغانلىقى، دەۋەتتە بولغانلىقى ۋە كورېيەگە سوت سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشى بىز قوللايدىغان سىياسەت ئىدى. ئەمدى بۇ ئىشلار ئەمدى ئوتتۇرا، نېمە، بۇ ئىشلار ئەمدى كورېيەدىكى ئىشلارغا قالسۇن. ئەمدىلىكتە بىز قايتىپ كېلەيلى. رەئىس شى جىنپىڭ، سىز ھازىر ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىدىكەنسىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون 18-كۈنى بېيجىڭگە زىيارەتكە بارىدىكەن. بۇ زىيارەت بەلكى پۇرسەت، سىز ئۈچۈن يارىتىپ بەرگەن پۇرسەت. بەلكى سىز ھەم ۋاشىنگتونغا كېلىشتىمۇ شۇنداق كۆرۈشۈش، پىرېزىدېنت ترامپ بىلەن يۇقىرى دەرىجىلىك سۆھبەت ئۆتكۈزۈشنىڭ ئۆزىمۇ بىر پۇرسەت. يۇقىرىدا ئېيتىپ دەينىل رۇسسېل ئەپەندى، ھازىر ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىنتايىن زور دەرىجىدە سۆھبەت كېتىۋاتىدۇ. بېيجىڭ بۇ سۆھبەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ دەيدۇ. يەنى شۇنداقلا يۇقىرىدا دەينىل رۇسسېل شۇنداق كۆرسەتكەنكى، ھازىر نېمە دەيدۇ؟ جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتىنىڭ ئېغىرلىق دەرىجىسى جۇڭگولۇقلارنىڭ ئۆزىگە ئايدىڭ دەيدۇ. ھەتتا بۇ ئېغىرلىق دەرىجىسى مېنىڭ تەسەۋۋۇر قىلىدىغان ۋاقتىمدىكىدىنمۇ، مەن تەسەۋۋۇر قىلىدىغان ھەر قانداق ۋاقىتتىكىدىن ئېغىر دەيدۇ. ئەلۋەتتە، شۇ يەرگە كەلگەنلىكىنى بىز ھەم كۆرۈپ تۇرۇپتۇق. مەسىلەن، ھازىر سىز ئېيتىدىغان شىنجاڭدا، بىزنىڭ ئۇيغۇرىستانىمىزدا مۇستەملىكىدە ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇش ھەرىكەتلىرىڭىز، جەمئىيەت تەرتىپىچە ئېلىپ بېرىۋاتقان زوراۋانلىق ۋە قاتتىق يۇقىرى بېسىملىق سىياسەت ياكى دۆلەت تېررورىزمى، شۇ دەرىجىگە كۆتۈرۈشكە بولىدىغان دەرىجىدە ئېلىپ بېرىۋاتقان قاتتىق سىياسىتىڭىزدىن شۇنى كۆرۈپ يەتتۇقكى، سىز ھەقىقەتەن دۆلەت ئىچىدە ئېغىر بىر ئەھۋالغا دۇچ كەلدىڭىز. ئەمدىلىكتە نېمە دەيدۇ؟ دەينىل رۇسسېل قىممەتلىك دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئىنتايىن نېگىزلىك دەيدۇ. يەنە نېمە دەيدۇ؟ ۋاقىت ئاز قالدى دەيدۇ. قىممەتلىك، مۇشەققەتلىك، لېكىن نېگىزلىك ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ قىممەتلىك ۋاقتى ئاز قالدى. مۇشەققەتلىك، لېكىن نېگىزلىك جۇڭگودا ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ قىممەتلىك ۋاقتى ئاز قالدى. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، يۇقىرىدا بىز كۆرۈپ ئۆتتۇق، خەلق پۇلىنى خەلقئارالاشتۇرۇش مەغلۇپ بولۇپتۇ. خەلق پۇلىنى خەلقئارا پۇل سېۋىتىگە كىرگۈزۈش مەغلۇپ بولۇپتۇ. شۇنداقلا مەن ئىشىنىمەنكى، سىزنىڭ بىر يول ۋە بىر بەلباغ سىياسىتىڭىز ھەم شۇنداق مەغلۇبىيەت ئالدىدا تۇرۇپتۇ. سىز رەئىس بولۇپ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن باشلاپ ئامېرىكىغا قارىتا تەكىتلەۋاتقان بىر سۆزىڭىز، ئىككى دۆلەتنىڭ چوڭ دۆلەتلىك ھوقۇقى ئورنىنى ياكى چوڭ دۆلەتلىك مۇناسىۋىتىنى تىكلەش، يېڭىچە ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنى تىكلەش سىياسىتىڭىزمۇ ئامېرىكىدا بازار تاپالماي قالدى. شۇنىڭ بىلەن سىز ئاخىرى بۇ سىياسەتتىن ۋاز كەچتىڭىز. بۇنىڭدىكى ئەڭ مۇھىم مەسىلە، ئۆتكەنكى لېكسىيەگە بۇ ئېلىنماپتۇ. ئەڭ مۇھىم مەسىلە، سىز شۇ ۋاقىتتا جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھۆرمەت قىلىشىنى تەلەپ قىلدىڭىز. بۇ يەردە ئىككى ئۇقۇم بار. بىرى ھۆرمەت قىلىش، ئىككىنچىسى ئېتىراپ قىلىش. بۇنداق دېگەندە، جۇڭگونىڭ ھۆكۈمرانلىقىنى ياكى مەۋجۇت ھاكىمىيەتنى ئېتىراپ قىلىش. بۇنى دېمەك، ئېتىراپ قىلدۇرالمىدىڭىز دېگەن گەپ. ئېتىراپ قىلدۇرالمىدىڭىز دېگەن سۆزنىڭ مەنىسى شۇ يەردىكى، سىز ئاخىرقى ھېسابتا جانىجان مەنپەئەتىڭىزگە ئۆزىڭىزنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىنىمۇ ياكى خەنزۇ مىللىتىنىڭ مىللەتلەرگە، تىبەتتەك، ئۇيغۇردەك مىللەتلەرگە ھۆكۈمرانلىق قىلىشىنىڭ قانۇنلۇق ئىكەنلىكىنىمۇ ئېتىراپ قىلدۇرالمىدىڭىز. ئاخىرى نېمە بولدى؟ سىزنىڭ بۇ يېڭى تەشەببۇستىن ۋاز كېچىشىڭىزگە توغرا كەلدى. نۆۋەتتە ھازىر شىنجاڭدا سىز بىڭتۈەننى شىمالدىن جەنۇبقا، شىمالىي ئۇيغۇرىستاندىن جەنۇبىي ئۇيغۇرىستانغا يۈرۈش قىلىشقا ئاتلاندۇردىڭىز. بۇنىڭ ئاقىۋىتى قان تۆكۈشكە ئېلىپ بارىدىغان ئىشمۇ ۋە ياكى باشقا بىر تەھدىت بارمۇ؟ بۇنى چۈشەنگىلى بولمايدۇ، رەئىس شى جىنپىڭ. سىز ھازىر نېمە دېدىڭىز؟ باشتا نېمە دېدۇق؟ بۇ ماقالىدە نېمە دېيىلدى؟ قىممەتلىك ۋاقىت ئاز قالدى. نېگىزلىك ئىسلاھات ئېلىپ بارىدىغان قىممەتلىك ۋاقىت ئاز قالدى. بۇ ۋاقىتنى چىڭ تۇتۇڭ، ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ. بۇ ۋاقىتنى چىڭ تۇتۇڭ. بۇ يەردە بىز پەقەت ئىچكى قالايمىقانچىلىق چىقماسلىق ئاستىدا تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشىنى تەلەپ قىلىمىز سىزدىن. ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىشىنى تەلەپ قىلىمىز سىزدىن. چۈنكى بۇ دۆلەتلەر ھازىر، بۇ مىللەتلەر سىزنىڭ ھۆكۈمرانلىقىڭىزدا تۇرۇپتۇ. بۇنى ھەل قىلىشىڭىزنى. بۇ يەردىكى نېگىزلىك ئىقتىسادىي ئىسلاھات ئەمەس، ئۇ تۈگىدى. ھازىر ئىقتىسادىي ئىسلاھاتنى ئېلىپ باردىڭىز، ئاخىرقى چەككە يەتتى. بۈگۈنكى كۈندە تىبەتنىڭ كان بايلىقلىرىنى بۇلاڭ-تالاڭ قىلىش، ئۇيغۇرنىڭ، يەنى شىنجاڭنىڭ كان بايلىقلىرىنى بۇلاڭ-تالاڭ قىلىشقىلا ئۆتتىڭىز. بۇ ئىقتىسادنىڭ يۈزلىنىشى بولۇپ قالدى. شۇڭا شىنجاڭدا ھازىر ۋەزىيەتنى كەسكىنلەشتۈردىڭىز. لېكىن يەنە نېمىگە تەييارلىق قىلىۋاتقانلىقىڭىزنى، نېمىگە تەييارلىق قىلىۋاتقانلىقىڭىزنى بىز بىلمەيمىز، لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ناھايىتى زور دەرىجىدە سۆھبەت ئېلىپ بېرىۋاتقانلىقىڭىزنى قوللايمىز. ھەم بۇ سۆھبەتنىڭ بىر نەتىجىگە ئېلىپ كېلىشىنى قوللايمىز. ئامېرىكا خەلقىگە مۇراجىئىتىمىز شۇكەنكى، بۇ نۆۋەتلىك ھۆكۈمەت، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تىبەت مەسىلىسىنى، ئۇيغۇر مەسىلىسىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىشىنى بىز تەلەپ قىلىمىز، ئۈمىد قىلىمىز. بىز ھەم 20 مىليون ئۇيغۇر خەلقى، 6 مىليون تىبەت خەلقى، يەر شارىدىكى مىللەتلەرنىڭ قاتارىدىكى مىللەت، يەر شارىدىكى خەلقلەرنىڭ قاتارىدىكى خەلق. بىز شۇ بويىچە شۇنداق ھەل قىلىشنى، ئۇلارنىڭ تەلەپ ئارزۇلىرى بويىچە شۇنداق ھەل قىلىشنى ئۈمىد قىلىمىز، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. سىز ئۈچۈن ئېيتقاندا، بىز ئۆتكەندە ئۆتكۈنچى دەۋرنى ئېغىزغا ئالدۇق. ئۆتكۈنچى دەۋر ئۈچۈن كېرەك بولىدىغان بىردىنبىر سىياسەت خۇياۋباڭ، سېكرېتار خۇياۋباڭنىڭ ئالتە نۇقتىلىق سىياسىتى، ئالتە ماددىلىق سىياسىتى. تىبەتكە تەتبىق قىلىش، ئۇيغۇرغا تەتبىق قىلىش. مەسىلەن، دالاي لامانىڭ ئوتتۇرا يول سىياسىتىنى مەن ئانچە چۈشەنمەيمەن. چۈنكى بۇ يەردە بۇ ئىستراتېگىيەلىك سىياسەت بولۇشى مۇمكىن. كونكرېت ھالدا، تاكتىكىلىق ھالدا نېمە ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ، ھۆرمەتلىك شى جىنپىڭ رەئىس، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. سىز پەقەت سېكرېتار، جۇڭگونىڭ سېكرېتارى نەگە بارىمىز؟ باشقا يەرگە نەگە بارىمىز؟ سىياسەت ئۆزىڭىزنىڭ قولىدا تۇرسا، خۇياۋباڭ جۇڭگو كومپارتىيىسىنىڭ سېكرېتارى. ئالتە ماددىلىق سىياسەتنى تىبەتكە، ئالتە ماددىلىق سىياسەتنى شىنجاڭغا تەتبىق قىلدى. ئوتتۇرا مەزگىللىك ئۆتكۈنچى دەۋر ئۈچۈن بۇ سىياسەت ئىنتايىن ماس كېلىدۇ، رەئىس شى جىنپىڭ ئەپەندى. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، دېمەك، سىز ھازىر شۇنداق بىر ۋەزىيەتتە تۇرۇپسىزكى، نېگىزلىك ئىسلاھات ئېلىپ بېرىش، مۈشكۈلاتلىق ياكى مۈشكۈل، لېكىن نېگىزلىك ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ قىممەتلىك ۋاقتى ئاز قالغان بىر پەيتتە تۇرۇپسىز. ئېسىڭىزدە بار، سىز بىلىسىز، شىنخەي ئىنقىلابى دەۋرىدە قىرغىنچىلىققا كىرىپ كەتتى جۇڭگو جەمئىيىتى. مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە قىرغىنچىلىققا كىرىپ كەتتى جۇڭگو جەمئىيىتى. بۇنداق ئەمەس. جۇڭگولۇقلار ھەم بۇ يولنى تاللاپ ئالمايدۇ. تىبەتلەر، ئۇيغۇرلار ھەم بۇ يولنى تاللاپ ئالمايدۇ. تىنچ يول بىلەن. بىز ئۆتكەندە بىر قانچە قېتىم سىزنىڭ ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشىڭىزنى، ئاساسىي قانۇنغا رېفېرېندۇم دېگەن مۇشۇنداق بىر ماددىنى كىرگۈزۈشىڭىزنى تەلەپ قىلغان ئىدۇق. لېكىن بۇ بىز خاتا سۆزلەپتۇق. مەسىلەن، ئۇيغۇرنىڭ جۇڭگونىڭ ئاساسىي قانۇنى بىلەن نېمە ئالاقىسى بار؟ مەسىلەن، ئۇيغۇرنىڭ جۇڭگودا ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش ۋە ئۇنىڭ رېفېرېندۇمنى قىستاپ كىرگۈزۈش بىلەن نېمە ئالاقىسى بار؟ تىبەتنىڭمۇ ھەم شۇنداق. بۇ قانۇن بىلەن ئۇيغۇرنىڭ نېمە ئالاقىسى؟ ئۇيغۇر ھېچقاچان ئاساسىي قانۇننى ئېتىراپ قىلىپ باققان ئەمەس ۋە قوللاپ باققان ئەمەس، چىن قەلبىدىن. چۈنكى ئۇيغۇر ئاساسىي قانۇننى تۈزۈشكە قاتناشمىغان ئىكەن. چۈنكى ئۇيغۇر ئاساسىي قانۇننى ماقۇللاش قاتناشمىغان ئىكەن. ئۇيغۇرنىڭ سىز دەۋاتقان ئاساسىي قانۇنغا رىئايە قىلىش ۋە ئۇنى ھۆرمەت قىلىش ھوقۇقى يوق. ھوقۇقىمۇ بولمايدۇ. شۇڭا بىز بۇ يەردە نېمە دەيمىز، ھۆرمەتلىك شى جىنپىڭ، رەئىس شى جىنپىڭ ئەپەندى؟ مانىڭغا قاراپ تۇرۇڭ. سىز ئۆزىڭىز ئىمزا قويغان، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆزىڭىز ئىمزا قويغان. ئىمزا قويمىسىڭىز، بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەتنىڭ بىرسى بولالمايسىز. بۇ ئىمزا قويغانلىقىڭىزنى جۇڭگودا يوشۇرۇپ كەلدىڭىز پۇقرالاردىن ۋە ئۇيغۇر، تىبەتلەردىنمۇ ھەم يوشۇرۇپ كەلدىڭىز. بۇ ئىمزا قويغان قانۇنلارنىڭ قاتارىدىكى ما قانۇنغا قاراپ باقايلى. مىللەتنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى. تەبىئىي بايلىقلارغا ئىگىلىك ھوقۇق يۈرگۈزۈش ۋە تەرەققىيات ھوقۇقى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي يىغىنىنىڭ خەلقلەر ۋە مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش توغرىسىدىكى قارارى. 1952-يىلى 12-ئاينىڭ 16-كۈنى ئومۇمىي يىغىندا ماقۇللانغان. كىرىش سۆزىدە مۇنداق دېيىلگەن: خەلقلەر ۋە مىللەتلەرنىڭ ئاۋۋال ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەش ھوقۇقى بولىدىغانلىقىنى، ئاندىن بارلىق نېگىزلىك كىشىلىك ھوقۇقتىن بەھرىمەن بولۇش ھوقۇقىغا كاپالەت قىلغىلى بولىدىغانلىقىنى تەكشۈرۈپ كۆرۈپ، مىللەتنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى يولغا قويۇشى، مىللەتنىڭ ئارزۇسى، ئەڭ ياخشىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رىياسەتچىلىكى ئاستىدا ئومۇمىي خەلق بېلەت تاشلاش، رېفېرېندۇم ۋە باشقا دېموكراتىك ئۇسۇللار ئارقىلىق بەلگىلىنىدۇ. دېمەك، بىز سىزنىڭ جۇڭگونىڭ ئاساسىي قانۇنىنى ئىشلەتمىگەندە، خەلقئارا قانۇن باركەن، سىز ئېتىراپ قىلغان قانۇن، مانا مۇشۇ قانۇن بويىچە تىبەت مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلسىڭىزلا بولىدۇ. تىنچ يول بىلەن ھەل قىلىش. بۇ ناھايىتى ياخشى پۇرسەت. ئېنىڭدىن كېيىن نېمە؟ جەمئىيەت تەرەققىياتى ۋە تەرەققىيات خىتابنامىسىنىڭ 1969-يىلى 12-ئاينىڭ 11-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان. مۇشۇ قانۇننىڭ 3-ماددىسىنىڭ ئا قىسمىدا خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئاساسىدىكى مىللەت مۇستەقىللىقى. خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئاساسىدىكى مىللىي مۇستەقىللىقى دەپ بەلگىلەندى. بۇ قانۇنلار بۇ يەردە تەييار تۇرۇپتۇ. شۇڭا بىز بۈگۈن خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا ئىلتىماس قىلىپ، بۇ ئاساسىي قانۇن ئۆزگەرتىشنى تەلەپ قىلىشىمىزنىڭ ھاجىتى يوقكەن. مەيلى جۇڭگو ئۈچۈن، مەيلى باشقا يەر ئۈچۈن بولسۇن، خەلقئارا قانۇنلار بويىچىلا بىر تەرەپ قىلسىڭىز بولىدىكەن. بۈگۈنكى ئاخىرقى لېكسىيەدىن شۇنى كۆرۈپ ئالدۇقكى، دېمەك، مۈشكۈل، مۈشكۈلات، مۈشكۈل، يەنى جاپا-مۇشەققەتلىك، لېكىن نېگىزلىك ئىسلاھات دەۋرى، ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ قىممەتلىك ۋاقتى ئاز قالدى، رەئىس شى جىنپىڭ. بۇنى نەزەردە تۇتۇشىڭىز لازىم. ھازىر سىز بىڭتۈەننى جەنۇبىي ئۇيغۇرىستانغا يوللىدىڭىز. بۇ قان تۆكۈش ئۈچۈن ئەمەستۇر، رەئىس شى جىنپىڭ، بەلكى تەرتىپ ساقلاش ئۈچۈندۇر. بۇ ئىشلارنى، يەنى جۇڭگودا قان تۆكۈش تەييارلىق قىلىشتىن ئىبارەت بۇ ئىشلارنى تاشلىۋېتىڭ. سىز بۈگۈن ئۇلۇغ بىر كۈندە، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى ترامپ ۋەزىپىگە ئولتۇرغان بىر كۈندە، ھازىر ئامېرىكىغا زىيارەتكە كېلىۋاتىسىز. ئامېرىكا بىلەن سۆھبەتنى باشلاپسىز. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسىنى قانداق ھەل قىلىشىڭىزنى ھەم ئامېرىكا خەلقىگە تاپشۇرۇپ كېتىشىڭىزنى ئۈمىد قىلىمىز، ھۆرمەتلىك رەئىس شى جىنپىڭ ئەپەندى.